الادم بين الماء والتين رسول ذات وجي سلوى سيد الرب ولد مكي المدني كي لفي شانه وما ارسلناك الا رحمه للعالمين بہن دیو نہیں ایک بہن دیو کوشش کرو سارے سلوات الصلاة والسلام على وزيره وخليفته وابن أمه علي بن أبي طالب أمير المؤمنين نجف والد ذات سوني سلام المسجد والمنبر وفات الغد والبدر والهنين وبير العلم أبي الحسن سيد الأنبياء إمام الهدى أمير المؤمنين سلمى الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة سید بابا غلام بادشاہ جی سردا مرندا ہے چپرے حسین اے دروازے ڈڈے دا حسین فرمائے کیوں دے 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 پریشان تو زخمی آئے تھے کافی آئی تے دے دا ہکا Yeah.
خوشالو کیا تنی قدام خیام تو بارا تے باغ تھی گئے قتال پھر آئے میں من گیا تو بھی صابر ہے سینٹ فرمایا آج دے بعد زخم دی تعداد
کوئی نہ دسے بی بی زخم کتنے ہیں بی بی اکھے میں نو بابی دی عزت دی قسم ہے اتنے زخم ہن یا حسین جان دے یا خدا جان دے تشریف فرماؤ دہویں دری تفصیل بھج دے ہوئے رہوار تو لتھا اکبر دا بابا بابا نے فرمائے 17 قدمہ تو واپس والا ہے اتنی وفا آئی مرتضی دی 17 قدمہ تجھے واپس والے چکر لانا شروع کیتا سا مولا دے قدم چمکیا کھے بطول دا چن اٹھی اپنے کعبے دی حد دس تو سجدہ دے میں حاجی بن طواف کرے حسین دے غم دے علاوہ کئی غم میں نہ رو حاجی بن کے طواف کرن لگے کوئی تیر کوئی نیزہ حسین دے ناو قدردان لوگ بچے ہو دیکھتے سن جو حسین سار نہیں چاہیں گے وقت گوڑی لائیس پاس لائیس کوشت گجر دی خوشبو آئیے میرے آقا سار چاہے فرمایا گھوڑا والوان امتحان میں دیتے دا نہیں اپنی بولی جدہ کی میں چھوڑا تلین دے چڑا مولا فرمایا گھوڑا امتحان میرا تیرا نہیں آتا کیویں ون جا جو منظر یاد جدا تہاڈی ماں اپنی چادر چ جو کھوایا چادر آئی جڑے ویلے دروازے تے آیا ماں کیا سجا پھیڑ وانجو جو چالیا جس چ میں کہیا دے امیر علی دا کھانا پکنی جدا جو آیا چادر کھلا کے آخیا سلج رکھے میں محمد دے تیرے کول اتار مگنی آخیا بی بی میں نہ کھڑا کیا منگ دیا آخیا سی کچھ منگنی دامی محرم مینو سوکھا برداشت کر کے سنے وہ جو ہوتے کنٹرول کر کے سنے بسم اللہ کرا اجت ماتمی ہو جی میرے دل میں انہیں نہیں پڑھے جملہ چونکہ ہوں شروع وسائق تے وین تورے تک پہنچائیں گا مولا فرمایا گھوڑا والو نیاد مولا میں تا والو ایسا آئے توری ماں کوئل نہیں ہو توری اب ہیڑی دروازے تیرا یا مولا فرمائے والو نیاد قیامت تک بے وفا سری سا فرمائے وعدہ کریں دا پیان تو والو میں نو کدے لائے ہوئے نیاد مولا نہیں تو نو مدینے لائے ہوئے نیاد فرمائے او دیکھ نانے کھولین نانا تاج لہاروں دا ودر نانے کھول لیوے ویندے نو لکھ مالنا لے تو نو بابے کھول لائے ونجا فرمائے بابا یا یوے آواز آئیے جے پھر سگنا ہے میں نو اکبر کھول لائے ونجا میں نا بہن سونا مطلب
مولا کوئی اور نشانی فرمائے میں حسینا میں علی دا پترا وعدہ کرنا پہلی تگلے دستار مدی میل ون دے وے آدھے مولا دوچھی نشانی تے تیجی کیڑی فرمائے وعدہ کرنا پہ آج دا دامی علی دھلان تو پہلے امتی دی دی تیری واغ نپی و دیو سے بے ویلے دی دھلان لو سی اصل چار سال دے سی اللہ دے ساتھ برد لگو سی کتنی دیر ہے حسین دی شہادت بھیر نی چادر لٹی والے